تو اے حدیث ءَ چہ معلوم بی کہ رسول اللہ ءَ چقدر فاطمہ دوست ات، لاڈکیں چکی ات۔ تو چشیں پت وقتے کہ رونتے گڑا چکانی چے حال بی؟ شپ روچ فاطمہ ءِ کار چیا؟ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا۔ اگر چل ءِ سرا نشتہ ارس رچگایا، اگر چکانی جانا شودگیں ارس رچگایا، اگر مصلی ءِ سرا نماز وانگیں ارس رچگایا، فاطمہ ءِ کار صرف ارسے ریچگی۔ ادھر رونا، ادھر رونا، یہاں رونا، وہاں رونا، اور خون دل سے منہ دھونا، اور خون دل سے منہ دھونا، نہ دن کھانا، نہ شب کھانا۔ ورگ دل نہ، فاطمہ ءِ ورگ بند بیتا۔ فاطمہ ءِ دیما ورگ ایرا، یک لقمہ وارت نکا از غماں فراق مصطفیٰ ءِ گا۔ نیم شپ ءِ وقتا وقتے کہ بی بی ءِ دل باز پریشان بی، وتی چکانی پتا گوشی، او منی شہزادگانی ابا، حسن حسین ءِ ابا، اے حضرت علی، منی دستا بگر، منی دل نہ سگی۔ برے من وتی ابا جان ءِ روضہ ءَ چاراں۔ یک نظرے چارانی تاکہ منی دل ءَ قرار بیت۔ حضرت علی گری آئی ءِ دستا حجرہ عائشہ ءِ توکا با۔ چمے کہ ابا جان ءِ مزار ءِ سرا کپاں، روضہ پاک ءِ سرا کپاں۔ چو ما لک للتراب، ابا، تو یک نورے ات ئے، مرچی ہاکانی چیرا۔ نزدیک آتک، دل ایر مرت، اوشتاتی نہ کت، نشت۔ بدن لرزگ ءَ انت، ارس رچگا انت، زبان چے گوشگ ءَ انت؟ نوبہار من کجا شد؟ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ می‌توان دیدن بخوابش، ای دریغا خواب کو۔ من وتی ابا جانا نی کدی بگنداں پدا؟ ارادہ ہمیش ات کہ شاید وابے بگنداں، بلے منی شپانی واب شتا، چتو بگندانی؟ نوبہار من کجا شد؟ آ گل سیراب کو۔ می‌توان دیدن بخوابش، ای دریغا خواب کو۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ اگر من بگریواں، اگر من بکنداں، کسیا را انکار کنگ نہ لوٹی، منی حال سرا منا یلو بدیے۔ گر بگریم ور بخندم، ہیچ انکارم مکن۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ گریہ را صد وجہ دارم، خندہ را اسباب کو۔ حضرت علی ءَ بی بی ءَ را تسلی داتے، صبر بکن، انچو گریوگ شر نہ انت۔ ترا تئی ابا جان ءَ نہ گوشتگا کہ فاطمہ منا چہ رند مگری، ارس مریچ، تو محمد ءِ جنکے، دل ءَ مضبوط بکن، صبر و سکون اختیار بکن۔ ترا چون کہ تئی ارس بند نہ باں؟ چمے چست کتاں، جواب دا، یا ابا الحسن والحسین، اے حسن حسین ءِ ابا، منارا ملامت مکن۔ پرچے کہ جدائی اور فراق معمولی ہبرے نہ انت کہ مردم سگت بکن۔ دوستانی سدگ، سرانی روگ، چوشیں سرے کہ محمد ءِ پیمیں بہ بی، وقتے کہ برو، گڑا فاطمہ چتو صبر کت کن؟ رند دیمے گوں روضہ پاکا کو کہ اے نبی، اے منی ابا، تو منی فریاد ءَ اشکنگا ئے؟ پڑی آ کر مصیبت میرے اوپر ایسی اے بابا، پڑی آ کر مصیبت میرے اوپر ایسی اے بابا، پڑے جا کر اگر دن پر تو ہو تاریک شب جیسا۔ منی سرا مصیبتانی ہما غم پرشتگ کہ اگر نیم روچا روچ روشن سرا ای غم بکپاں تو ہما روچ روشن تہار بیت۔ نہ کھانے میں مزہ ملتا، نہ پینے میں مزہ ملتا، نہ کھانے میں مزہ ملتا، نہ پینے میں مزہ ملتا۔ یہی دل میں تمنا ہے کہ بابا کا پتہ ملتا۔ نہیں بعد آپ کے اب خیر ہے جینے میں اے بابا، نہیں بعد آپ کے اب خیر ہے جینے میں اے بابا، ذرا بھی لطف جینے کا مجھے اب تو نہیں ملتا۔ حضرت علی ءَ دست گت لوگا آرت۔ خاتون جنت ءَ را ظاہر ءَ ہچ بیماری نیست، نہ تپی، نہ کلگی، نہ دردی، ہچ تکلیف ظاہر ءَ نیستی۔ ہچ بیماری نیستیں، لیکن رنجانی روگیں بیماری چیئے؟ فراق ابا جان، ابا جان غم توکا روچ پہ روچ لہانی، نان دل نئے، آپ دل نئے، شپانی واب شتا۔ 6 ماہ تک بی بی حال ہمیں ڈول ات۔ 6 ماہ تک یک ہڈانی پنجرے پشت کپت۔ یک شخصیا ہم اشیارا حضور وفاتا چہ رند کندگا نہ دیست۔ یک روچے حضرت علی ڈنا چہ کہ ات تو دیستی کہ بی بی فاطمہ آرت لیس دے اور کموکی میتی پلینتا، کہ چکانی سرا شوداں۔ اور پدا اشانی گدانا شودگیں۔ حضرت علی حیران بی کہ مرچی نوکی ہبرے۔ ادا گد شودگیں، اودا آپ لیس داتا، اودا میتی تر کتا سرے شودگے واسطہ، اودا آسی روک کتا نانے پچگے واسطہ۔ گوشتی، اے فاطمہ، 6 ماہ توکا تو ہچبر کاری نیت، نہ نان پچگی ات، نہ نان ورگی ات، نہ گد شودگی ات۔ اے مرچی خلاف عادت یا پاری سئے کار توکا تو مشغول ئے۔ اے چونیں قصہ ئے، منارا حال بدے۔ گوشی، من سمجھاں کہ شاید کہ من جلدی نی وتی ابا جان ءِ گورا رواں۔ نال پہ ہم دل سے اب آنے لگے۔ نال پہ ہم دل سے اب آنے لگے، شاید اب دنیا سے ہم جانے لگے، شاید اب دنیا سے ہم جانے لگے۔ اے منی محرم راز، معلوم بیت کہ نی منی تئی ملاقات روچ کمو پش کپتا، جدائی وقت در جلدی رستا۔